سنڌ جي لاڙ واري پٽي جي عظيم شاعر سرويچ سجاولي جي فرزند سورج سجاولي جو هڪڙو خوبصورت شعر آهي ته ڪنهن پڇيو ڇا هئي بينظير، مون چيو منهنجي ماء هئي بينظير، عزم حسين هو ذوالفقار، جنهن جي انتها هئي بينظير. ڊسمبر جو مهينو هر سال اسان وٽ ڪيئي يادون کڻي ٿو اچي، جن مان سنڌ جي سورمي ۽ سنڌ جو هڪڙو اهم ڪردار جاکوڙي ۽ کاهوڙي جيڪو آهي ڪردار ۽ يادگار ڪردار جنهن سڄي ڄمار جمهوريت جي لاء پنهنجي ڌرتي جي فلاح جي لاء ڀلائي جي لاء سياسي جدوجهد ڪئي محترمه شهيد راڻي بينظير ڀٽو صاحبه هن مهيني ۾ اسان کان شهادت ماڻي وڇڙي وئي. ان موقعي تي اسان ان کي ياد ڪيون ٿا. سٺي ڳالهه آهي، اڃا ان کان به ٻه قدم زياده ياد ڪرڻ گهرجي، ڪي وکون وڌيڪ کڻجن، هن جي يادگيريء ۾ هن جون يادون تازا ڪجن، هن کي ڀيٽا ڏجي، هن جي مان کي وڌائجي. پر اصل ضرورت اها آهي ته جيڪو باغ هن پوکيو، جيڪا هن ڪوشش ورتي عوام جي ڀلائيء لاء، بهتري جي لاء، اسان ان ۾ ڪيترا سچا لٿا آهيون، اڄ ان جي نالي کي جيڪو آهي استعمال ڪري ان نالي کي اسان اڳيان آڻي پنهنجا وونٽ وٺي اسان مان ڪيترا ماڻهو M P As M N As ٿي ويا آهن منسٽر وزير مشير ٿي ويا آهن پر انهن ماڻهن بي نظير جي ان مشن تي ڪيترو عمل ڪيو آهي پبلڪ ۽ عوام جي ڪيتري پرگهور لڌي آهي سار سنڀال ڪئي آهي ڪيتري خدمت ڪئي آهي سنڌ جي ڌرتيء کي ڪيترو جيڪو آهي سو سرسبز ۽ شاداب بنائڻ ۾ پنهنجو ڪردار ادا ڪيو آهي، اهو هر ماڻهو سمجهي سگهي ٿو، ڪنهن کان به ڳجهو ناهي ته جيڪو ڏينهن نئون اچي ٿو، اهو بهتريء جي بجاء بدتريء ڏانهن وڃي ٿو پيو، اها تعليم جي سهولت هجي يا زندگيء جون ٻيون سهولتون هجن، سنڌ جو نظام، سسٽم، جيڪو آهي ڏينهن به ڏينهن جيڪو آهي سو پريشانيء ڏانهن وڃي ٿو پيو، عوام ڪنگال ٿيندو وڃي ٿو پيو، غربت ڇانئجندي وڃي پئي، بيروزگاري وڌندي پئي وڃي، تعليمي ادارا ڏينهن به ڏينهن ڪمزوري ڏانهن پيا وڃن، اسان وٽ اها سنجيدگي، اها ڪوشش، اهو خلوص، اها سچائي جي ضرورت آهي، جنهن سان اسان بينظير جي مشن کي پورو ڪري سگهون ۽ سنڌ سٻاجهيء ڌرتيء جي سٻاجهڙن ماروئڙن ماڻهن جي صحيح معنيٰ ۾ خدمت ڪري سگهون. آئون 27 ڊسمبر تي بينظير صاحبه جي شهادت واري ڏينهن تي سنڌ جي انهن سياستدانن کي جيڪي بينظير سان سچا آهن انهن کي اهو پيغام ڏيان ٿو انهن جي لاء اهو سنيهو آهي ته اچو ته پاڻ سڀ گڏجي بينظير ڀٽو شهيد جيان سنڌ جي عوام جي سچيء دل سان خدمت ڪيون ۽ انهن جا صحيح معنيٰ ۾ جيڪو آهي سو هن جي مشن کي کڻي اسان سنڌ جي جهنگ جهر وستي واهڻ ڳوٺ وسندي ۾ جيڪو آهي مارو ماڻهن جي خدمت ڪيون انهن جي تعليم ۽ زندگي جي هر سهولت لاء پنهنجي وس ۽ وٿاء جدوجهد ۽ ڪوشش ڪيون ۽ سنڌ جي تعليمي ادارن کي صحيح معنيٰ ۾ تعليم ڏيندڙ بنائڻ ۾ پنهنجو.